جیویں کہ ساݙا پہلا ولاگ، ہیں وجہ تھوڑے جے نروس تہاکوں محسوس تھیندے پئے سے۔ شاکر سائیں، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہے؟ تساں سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اے ہن سائیں میرے میں ہݨ اساں گیم دا ناں کیا ہے سائیں؟ چڑھ مار۔ کیا ناں ہے؟ چڑھ مار۔ چڑھ مار۔ ہݨ ڄلدے پئے، ہݨ ساݙی ٹیم روانہ ہے۔ ڄلو سائیں۔ پڳدی پئی ہے۔ اے جلیل پڳ ڳئے۔ ہم مون دے اتے واری آ ڳئی ہے۔ تے ہݨ جیں ویلے گیم شروع تھیسے ولا تہاکوں ݙکھیندوں کیویں۔ اتنے ٻوٹے ہن کہ ہݨ مون تے کیویں پتہ لڳسے کہ اچھا، کھیݙ۔ جیں ویلے لبھ ونڄے میکوں ضرور۔ ہݨ تک بڑا مشکل ہے سائیں، اوکھے ہتھ لڳے۔ ہاں۔ او جلیل پیر پھسلے تے ہتھ لڳ ڳئے اونکوں۔ پتہ ہتھ ہی لتیں دا حساب مک ڳیا ہے۔ لتیں دا حساب۔ اچھا۔ میرا نام ملک جواد منیر تے تساں ݙیہدے پئے میرا YouTube channel J M production. جیویں کہ ساݙا پہلا ولاگ، ہیں وجہ تھوڑے جے نروس تہاکوں محسوس تھیندے پئے سے۔ تے ہݨ میں ویندا پیاں ملک مٹھو تے مون کنے، جیڑھے میرے ٹیم دے ممبر ہن، اے سپیشل ممبر۔ ہنیں دے آکھݨ تے ہی میں ولاگ بݨیندا پیاں تے ہݨ تھوڑی دیر تیکر میں ہنیں کنے ویساں۔ 2 inches later. مٹھو تے مون دے گھر دے نال آ ڳیاں تے ہݨ تہاکوں میں ملویندا ملک مٹھو تے مون کوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ کیا حال ہے سائیں؟ ہاں سائیں۔ کݙے ویندے پئے سے؟ اساں وستی کنوں ٻاہر آ ڳئے سے، اساں عزیر شاہ دے ݙیرے کنے آئے سے، عزیر شاہ دا ݙیرہ۔ تقریباً یکی زمین عزیر شاہ دی ہے۔ تے اے اساݙے ملکیں دی ہے پتی۔ پوری او جتنے تیکر تک نگاہ ویندی پئی ہے ساری۔ ٹھیک ہے سائیں، ہݨ آ ڳئے سے اساں ٹیوب ویل تے، تے میں اپݨی ٹیم نال تہاݙا تعارف کرویندا۔ تے اے ایم سی ساگر سائیں، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہے؟ تساں سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اے ہن سائیں میرے مین ݙو بندے اے ہن، ملک حمزہ سائیں تے ملک مزمل سائیں۔ ٻیا سائیں سفیر سائیں؟ ٹھیک ٹھاک۔ ہݨ اساں گیم دا ناں کیا ہے سائیں؟ چڑھ مار۔ کیا ناں ہے؟ چڑھ مار۔ چڑھ مار۔ ہݨ ڄلدے پئے سے تہاکوں گیم ݙکھیندوں۔ ڄلو سائیں۔ اے سائیں ہݨ ساݙی ٹیم روانہ ہے۔ ڄلو سائیں۔ A few moments later. اے سائیں ساݙی ٹیم پہنچ چکی ہے، ہݨ پڳدی پئی ہے۔ اے جلیل پڳ ڳئے، حمزہ ہی پڳ ڳئے۔ بس اے سفیر احمد پڳ ڳئے۔ ہݨ انہیں کوں پڳݨ دی پڳاڑی ݙیو، کی کرے تو؟ کم اوکھا تھی ڳئے زینے دا۔ او مون دے اتے واری آ ڳئی ہے۔ تے ہݨ جیں ویلے گیم شروع تھیسے ولا تہاکوں ݙکھیندوں کیویں۔ ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10۔ اتنے ٻوٹے ہن کہ ہݨ مون تے کیویں پتہ لڳسے کیڑھے؟ بس لبھیندے لبھیندے کئی ٻوٹے تے ٻیٹھے ہوسن۔ اچھا، کھیݙ۔ جیں ویلے لبھ ونڄے میکوں ضرور ݙسݨا۔ بھائی تیݙی مدد کروا ݙینا۔ تقریباً توں 10 منٹ ایہو بھڄدا رہ ڳئے، کیویں ہݨ تک محسوس؟ مشکل ہے سائیں، اوکھے ہتھ لڳے۔ ہاں۔ او جلیل پیر پھسلے تے ہتھ لڳ ڳئے اونکوں۔ پتہ ہتھ ہی کائنی لڳیا۔ ہاں جلیل، کیویں آؤٹ تھی ڳئے یار؟ بس ہی بھڄدا پیا ہم، پکڑ ڳئے۔ لتیں دا حساب مک ڳیا ہے؟ لتیں دا حساب۔ اچھا۔